انٹرنیٹ ءِ دورا بازیں ما انچیں پروگرام جوڑ بکنیں کہ آنی پشتا یک مقصدے و معنی ہم بہ بی و ایشی ہمراہی ءَ یک تژن و بچکندے بہ بی تاکہ مھلوک وش بہ بی۔ و مروچی مئے وش بھتی کہ ڈاکٹر وت ہم مزاجاً تژن بچکند ءِ حوالہ یا خوبصورتیں مزاجے کہ ما ڈاکٹر ءَ گندیں مئے خون ءِ دورہ زیادہ بی، من آں ذاتی طور ءَ من اے گپ ءَ گوشاں، پرچہ آئی مزاج استیں۔ من ڈاکٹر یکے ہم وتی واقعہ انچینے بی کہ مئے واسطہ مزاحیہ بی و آئی میسج بی و مروچی معاشرہ ءِ توکا ایشی ضرورت چنچو زیادہ ایں کہ اے حوالہ آڈیو، ویڈیو، دگہ پروگرام بہ بی تاکہ آئی توکا مقصدے ہم ظاہر بی و مھلوک ءِ واسطہ وشی و کندینگی بی۔ زندگی کسیں، یا ما کہ گوشاں کہ مشین کسیں تئی کسیں یک پیٹرن یا نہ گوزی۔ زندگی مختلف تک و پہناد۔ جی۔ زندگی توکا کسیں تئی وانگ و تئی کسیں ایجوکیشن یا دوری، تئی پروفیشنل لائف یا دوری، تئی فیملی لائف یا کسیں وتی تقاضا ہاں۔ تئی سنگت و سوشل کیپیٹل۔ اچھا، جی۔ من کسیں یک سے چیز کسیں یک چین کنگ لوٹی کہ انسان ءِ زند ءِ واسطہ کسیں اگی سوشل کیپیٹل ءَ چہ مراد ایشی آئی کسیں ہرچی کسیں اگی کسیں ہما سنگتاں۔ جی۔ رشتہ دار وتی جاگہ ءَ، اگی سنگتاں۔ آں تو مختلف ٹائپ ءِ کسیں سنگتاں باں کہ آ کسیں آئی واسطہ کسیں ہرا سک سپورٹ کناں، ہرا کسیں ذہنی صورت ءَ سپورٹ کناں۔ چہ تئی برین ءِ تہا جی۔ پچوٹری گلینڈ ہی است۔ ہاں۔ آ پچوٹری گلینڈ کسیں تئی کسیں وشی ءِ ہارمون پروڈیوس کن، ترا کسیں چاہیے چی کسیں تئی صحت ءِ سرا کسیں پازیٹیو اور مثبتیں اثرات کپاں۔ ہاں۔ آ کسیں اسٹریس ءِ ہارمون ریلیز کن کہ ما کسیں کارٹیکو اسٹیرائڈ گوشاں، کارٹیسون گوشاں، آئی لیول کسیں آ تئی صحت ءَ متاثر کن، تئی مزاج ءَ متاثر کن، تئی چاگرد ءَ متاثر کن۔ گریٹ۔ بلے اگاں تو کسیں فرض کن کسیں گوں یک شریں ماحولی و شریں سنگتاں گوں ہر وھد ءَ کسیں شریں دیوان یا اخلاقی کسیں اقدارانی گوما، تو ویلیوز آنی گوما۔ بالکل ویلیوز تو دارگ لازم کپاں، بلے ہما ودن ویلیوز کسیں آہانی توکا کسیں کندگی و مسکرائی و وت موتا کسیں شریں کسیں یک پرچہ تو یک قدرتی سینری چارے تئی توکا کسیں، ہاں۔ ہما ہارمون کسیں تئی کہ چینے کسیں برین تہا کہ ریلیز باں، آ کسیں تئی صحت ءِ سرا کسیں بہترین اثر کپاں۔ جی۔ نوں درائیں روچا سنجیدہ بوگ، درائیں روچا کسیں دنیا ءِ گم کسیں وتی سرا تاری کتگاں کسیں بس بابا دنیا گو ٹھیک ہے، ٹھپ ہو گوں تو چل۔ دنیا ءِ انچیں بازیں معاملات ہستیں، گوں بس نہ بند بلی۔ تو کہ چیزے شر کت نہ کنے، مفت تو درچی عذابیتا دور داتا، وت وتی آسیتا سوچگا۔ ہاں۔ ڈاکٹر صاحب، ما چے واقعہ مارا گوشداریں کہ زندگی توکا مارا۔ تو ما بھی بازیں ایوڑے واقعہ بان کہ ما یک روچے اچو دیری سالے گونڈوانا کسیں فیملی پلاننگ ءِ سرا کسیں۔ ہاں۔ یک، مطلب، ایک ما گوشی کہ انفارمیشن تئی کسیں چے وڑا کسیں سر بی، پر چونکہ ما فیملی پلاننگ ایسوسی ایشن آف پاکستان ءِ وائس پریزیڈنٹ بوتوں، ریجنل ڈائریکٹر بوتوں۔ تو ما یک دیوانے ءِ توکا کسیں یک فیملی پلاننگ ءِ افادیت و خاص کر کسیں ایک خاصی موضوع یا۔ ہاں۔ آ موضوع کسیں شت کہ ما وترا کسیں گوں سیکشولی ٹرانسمیٹڈ ڈیزیز کہ ہستاں یا ہما بیماری کہ آ کسیں، ہاں۔ کہ مردمان کسیں یکی دومی ءَ گوں کسیں وتی کسیں ہما گوں ہمبستری یا نزیک بوگا گوں کسیں ادر دن کسیں وتی پارٹنر ءَ گوں، ہاں۔ آ کسیں مردم لگت کناں ہم بچگے طریقہ کار چی۔ جی۔ چونکہ منی کار ایں، ما پبلک ہیلتھ اسپیشلسٹ۔ ہاں۔ تو ما ہمے گپ و رپاں، گپ و رپاں مردے کسیں بچارے آدگہ دروگ کسیں مطلب شریعت توجہ گوشداریں، یک مردے اتک تو کش مرد ادانی اتک منی کشا کہ نشت پروگرام خلاص بو۔ منا گوشے تا گوشی کہ پرچہ ما مستریں کسیں استعمال چی ہے کہ کسیں ما مختلف کسیں چونکہ مئے طریقہ کار ہے کہ ما کہ وجہ تو فیملی پلاننگ پرچہ کنے یا تو کسیں سیکشوئل ٹرانسمیٹڈ ڈیزیز ہیں کسیں اترے ایس ٹی ڈیز کے وشنتی ہاں بچارینگ لوٹے، آئی تو ایچ آئی وی ایڈز ہیں، ہیپاٹائٹس ہیں، بی ہیں، سی ہیں، او دگہ کسیں بازیں کسیں وارڈز وغیرہ ہیں، تو آہاں کسیں بچگے طریقہ کار ہے، کسیں مختلف طریقہ۔ جی۔ اور ہمے وڑا کسیں چاہیے چی برتھ اسپیسنگ ہم بی، فیملی لائف ہم کسیں تی کوالٹی امپروو بی۔ تو کہ مارا سمجھانگا کسیں یک مردے ات منی کشا او کسیں گوشے تا من کسیں گپے جتی۔ جی۔ گپے جتی من وتی کندگ داشت نہ کو۔ تو آ گپ خیر چاہے دلا موضوع مہ بی، ہاں۔ بلے مسئلہ ایشی کہ تئی ابا من وتی من نہ گوشت کہ چمنو کسیں شتریں کمیونیکیٹر باز کم بی، من وتی دلا بینگو کہ من کسیں ہر کسارا کسیں کمیونیکیٹ کت کیں۔ ہاں۔ بلے نوں منی کسیں چین ہمشیں کہ تو ہر وقت وتی آڈینس ءَ بچار، ہاں۔ ہمے کہ تئی دیما نشتگاں، ہاں۔ کہ تئی گپ تئی سطح کستیں، شاید کستیں چاہانی کستیں سر بوت لیول ءَ چہ کسے برزتریں۔ ہاں، برزتریں۔ نوں پرے خاطرا وتی موضوع ءِ توکا کسے باید مردم ما لیول ءَ بباں۔ ہاں۔ نوں کہ آ کسے کس کہ تئی گپے کسے ہما مس کمیونیکیشن کسے کم بہ بی۔ باز جوان، اہم ہے۔ تو لازمی شرفداراں، لازم مردمانی ہر کسی وتی سطحاں، ذہنی سوچاں، فکراں، تو ای لازم چارے کپی، بلے مروچی زمانگا تو لازمی باید انچیں جاور حال بہ بی کہ مردم آؤٹنگ بکاں، پارک استاں، فرض بکاں وتی فیملی رشتہ دار استاں، آہانی گوں نزدیکی، پرچہ کہ سوشل میڈیا و انٹرنیٹ ءِ حوالہ مردم گوں ہر وقت موبائل آئیں، بلے وتی چاگرد ءِ مردماں گوں نزدیک نہ ایں گوں۔ اے ہوں یک نقصانے ڈاکٹر گوشی ہوں تصدیق کن کہ چنچو سماجی حوالہ ہوار بوگ ءِ چنچو فائدہ، سور و سانگے بی یا مرگے بی یا رشتہ دارن گوں نزدیکی وارثی بی یا سنگت و دزگوارے، اے درست صحت ءِ واسطہ ہم ضرورت آں، انسان ءِ ذہن۔